نعمتات أبستقد كيندا خوينو كبيد هوت زحلف زلو تمزابلن سدتنيان حزب زوا معراب تግራይ نزخونتات نقبقع حزب تግራይ أب شقر حدنت عسيلو دمص خصم يقبا تباحيلو كاب 11 حساب 13 سنة 2017 عام تمهرت زكايد عبي علم لخاو سلفي كل تግራዋይ قداماي واني نغيرو نمحبرسب عالم دمصو خصمعن كساتفن تلابيم فصمتي سراح صلال سيفيل محبرسب معراب تግራይ مبرات نقوس يا وايداتو زلا سانكي كوينات كاب مربوتو استمازابلن استسددن حزبنا اب تحت صلات زلو غزاتاو مريت تግራይን ናብ ሰዋና ክምለስን ህዝብ ድማ وحسب ዝኾነ አግባብ ናብ መረበቱ ከአቱን እንተኾይኑ ከምቲ ኣብ መኸተ እዋን ህዝብ ትግራይ ሓድነቱ ስጢሙ ሕዝውን ኣብ ሓደ ዓሲሉ ድምጹ ከስምዕ አባላት ፈጸምቲ ስራሕ ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ዶክተር ሙዕዝ በርሃን አይተ ሰላማዊ ገብረ ሊባኖስን ይገልጹ ሓድነትና ተጠናኺሩ ጥራሕና ክንምለስ ንኽእል ዝብል እምነቱን ስለዘን ስለዚህ በዝበለጸት ያቶም ወላ ይኹን ግን ኩላትና አብናይ ተፈናቂሉ ዘሎ ህዝብና ናምረበቱ ነዘም ላስኪን ኩላትና ናይ ታሪክ ተወቀሰ ንኾነሉ ዕድል ብዙሕ ይለዛ መላ ህዝብ ትግራይ እውን ጥራይ ተመራሕትና ቶም ዝምልከቶም አካል ዘይኮነስ ኩሉ ህዝቢ ተመዛባላይ ሳምንታይ ኩነታት ከም ዘሎስ ኩሉ ዝፈልጦ ጉዳይ እዩ كلهم مزملكتهم أكلات أجمن سقين أتيز تمازابلن استسدنت حزبنا كنحتم كلنا قدمنا تبوم كم سرحلو انت الزاربو كاب زربا بالزلالة أبايت عزيز تتكبر كم زي الدماء يزاربو أبو حد كترخيب كاخت زاروهم كلها زيت نايم جمرة قداينا يو لعلزيز عبي قداي سيبلنا زي أجندة زي جزاء أجندة زي إنا نقدم يمزولو بزحت يوم كابكالات زليلو بتجوار بزح زر صراحتي أي صراحة نزله زي أجندة غيره بق أجندة غيره نهاتي كنوزي سر صراحة يبلين إلو تتجواره ومنتسكاسي نحنا منم زر إلا بيت يكون بيت من الريو يلن أنت أخم نجبرون تعمي خبيت هلا خلص زبالي بناتنا بنا حنتي سيفيك محبر تراح زملس نجارون يكون بزح أكلت أو موهد كدليو مرحت تግራይን መንግስት ፌደራልን ጉዳይ ተመዛብልትን ግዛአታው መሬት ትግራይን ከም አጀንዳ ገይሮም ኣብ ክንድም ዝታይን ፖለቲካው መኽሰብ ይጥቀምሉ ድማ ይብሉ እቶም አመራር ሓድሓድነት ናይ ተመዛበሊ ናይ ፖለቲካ መጻወቲ ከም ጅሆስ ተሓዝና ኮይኑ ስማዕና ንሕና በቃ ፍላይ ኸ ተመራሕትና ኣብዚ ትኩረት ገይሮም ክሰርሑ ዝግብኦም ብዙሕ ዕድላት ብዙሕ ንሕና ክንጥቀመሉ ዝግባአና ዝነበረ ሓንሽሾሞ ዳይ ተመዛብልትን ስደተኛታትን ማዕለቤን ክረከብ ጽዋዕ ዓቢ ዓለም ለኻዊ ሰላማዊ ሰልፊ ካብ 11 ሰነ ክሳብ 13 ሰነ 2017 ዓመተ ምህረት ዝካየድ እንትኸውን ኩሉ ትግራዋይ ቀዳማይ ዋኒኑ ገይሩ ንማሕበረሰብ ዓለም ድምጹ ከስምዕን ይኣክል ክብልን ድማ ይጽውዑ ምክትል ቦምበር እትውዳበ ዶክተር ሙዕዝ በርሃን ምክትል መካየድ ስራሕ አይተ ሰላማዊ ገብረ ሊባኖስን ኣብ ቀጻሊ ሰነ 11 እስካብ 13 ዝካየድ ዓለማዊ ሰልፊ ጽውዕና ለና ከም ተባል سونت مريح قالوا يأكل حمشة كرمت أب كندا يزول أب كندا حجتها كندا ونيلنا أكتوالي جن وياه لذي أو عايش الله وصل فينا دلنا نيرنا كله عدنا نزلنا كله عبد الجزلو كنت قدمت دياسبورا دمسك اسمعوا له تمازا ولا هزبنا مريت نمريتكم لسكلوا تزي خوينوت مس حدا جاب زر ملكوع مالتي تجراوا يزول بمولون كع زدمس زي بدم بنا عالم كجواح دمسك خون له زبل ون أبزيد دالينا زلا ما سلفزي عبي سلام سلفي لنا مدلات غيرنا نبل زلنا صعنتو خفتر سلام سلفيو زيون كم حدا عدلينا نتقمل زلنا كم تግራይ ابزي حدنتنا اطناخيرنا ናብ ዝኾነ ነገር ኮስደና ዝኽእልውን ክኸውን ስለ ዝኽእል ሰላማዊ ሰልፍዚ ሰላማዊ ዝኾነ ጽዑንቶ ፈጢርና እቲ ተፈናቂሉ ዘሎ ተመዛቢሉ ዘሎ ህዝብና ድምጺ ኮይኑ ውጽኢት ዘምጽእ ንሕና ንምለሰሉ ኩነታት ዝፈጥር ክኸውን ኣለዎ تزوا بملء ياو أكبت كرولا وآتي زلوا بقولمت سنتت قالت تقول زي تخيل صقمي زلوا طفنا مربوطة مكملة سو يني رفت السمع زتاي هون اللي تبارم بسرعة خمسة عند مني تحتاتي لازم نزي تحتاتي زخون أكل إتي وعل بريتيريا أفتي درد زنور أكلات بملؤهم تحتت يومي كمزبين إحنا نعومنا أنا حتت تناي معرب تقرأي ديموغرافيا يريزول فيدرال منكسس بتي وعد مسارات جين ناي مملس جديت على
በቃ እዚ ነገር እዚ በቃ እቲ ናሃትና ንብሎ መርሕነት ስርሖ ይዋፃን ዘሎ ኮዳስ ሰብኣይና